Dema hoş be tamaşavanı nejad bernameye kedin asterk prisede disam behevrane. Ama bala kabidin büyerin de haftiye de kavmine. Çap hemen ya azad çü büyeran ve kemanşet deran yapış. Er vaha çend büyerin ku de çap hemen ya cihane de jiderket ne peş eme binin ser ekranin ve medya dijital de ji çend parve kirinin ku bal kışandıvun mevaka dosya amade kirine me bora parve bikin. Despeki az duxazim li ser navê hemû xebatkarê çapemenî bi taybetî jî xebatkarên Stêrk TV. Ji bo hevalên me Gulistan Tara û Hêro Bahadînî sersaxiyê ji malbatan wan re bixwazim, ji gelê Kurdistanê re bixwazim. Helbet, ev têkoşîn ne hêsan destpêkiriye û ne hêsan jî dewam kiriye. Ev têkoşîn bi berdêlên giran heta îro hatiye çapemenî azad, heta îro bi berdêlên giran li ser xeta hakikate meşiyaya u ve bimeşeji jux soza havalen meji soza hempişeyin me ku ji qade u ji gelek de verindin cidan ev bu ku bu xuyne beji emevete koşine bidominin hem des bi bername ya xwa dikin ve her hafta ve hafti ji havale ki me rojnamevan mevane meye havale me rojnamevan Faruk Sakık Heja Faruk tibxirat. Merhaba. Hoş baş. Faruk her hafta hem mevane xapırız dikin. Yani mijarin droje ve de helbet ve haftiye gelek mijarin girin derket ne peş. Peymana harab mal harab en bejin. Peymana PDK Türkiye u Irak ve ke ama beje hafti PDS pekir, P devam dikir. Le berya droja havale me rojname van. Gürcistan, Tara u Hero Bahadin bun hedefa Artışa Türk adı girker, ul başvuru Kürdistan'ı de encam edici şehit bun helbet ev mücarcı idi ve ke roje ve ke sereke pişti ve peymane bu mücara roje ve ki dinci dinava haftiye de gelek mücar helbet he bu neteni ev herdu bun hınki ji ez tuhazım çavdi eriye tebe gülüm yani di çapemeniye de bu her vaha ki jan mücar roje ve hem Kürdan hem ji cihani de Ya cihan ev şerî Ukrayna ve hafte di saat nikaş kirin gelek de veren erişik Ukrayna hevu da kuyaniye kuan hevu li serbeye ki li gelek devletan Avrupa evi İropi da pişkiri bedin bir şerî bedin Ukrayna neden Ukrayna ev hamle kir erişi Rusya kir li vedere ki bize Kursk seyran bir hani bir ama le serveye ki vek cerebandı ne ve le vedere jinu da van pişkiriye kudun van devlet hacı yek bir yek helvesta van hep çı rengi ve girani de çapemeni de ev yek hatni kaşkirin Fransa'yı helvestik çağın işandı Almanya'yı çağın işandı ev yek de hatni kaşkirin da al yedinci elbacartını Amerika ku nezdi ben de ev ki hatır khasına baydın hebu de belki de nüçanda iş derbasır ve خاطر خواستن اوی ها و پشتی وی از بار مالباتا کنه دیو او ترامپ دا او که دیالوگ اک دست بی کسی که پشکری داویه ده سروید مالباتی ده هنی تا خیانی دن آتن داین او یا جید جیهانی ده هات ده نیخاش کنه همانا هاریس هر داوی سپاسی کنه هر کس آلیه دن جی لبنده مو دیسا شره او که هماس و اسرائیل و یاریشین اسرائیل دیسا دوام کرده به دره دا دیسا دبستان اکت هدف آوان دا بو اویا زیده چپه منی دا جیکر سر داد نقاش کرن اول آلیه دن هر کس لبنده بو یعنی هل وستا ایران ایچی بولی ایران این دا خویانی دا هاتن داین امی برسبک چا بدن او هات نقاش کنن او هفته دا ایران لبنده ام لبنده دم اکنه آمده کاری مهنن امی برسبک چا بدن اما که روژه بی که هات چه کرن اصلا Bu sa ev bu. Eri. Le da kuyaniye tu kese ki jine atayın. De çapa meniye de be rengi eki ciyik. Gir teni gali ciyik de kazım ya. Yani mücare sor be ki. Yani kamle benden içime fişek na tehken. Şu hat hata ve aste İran gotu eme eriş bükün. Eme versi bükün le neden? Bele. Vana bun disal aliye den ezbarim. De navera Çin u evki da bazırganiye da de hnek evk de argüman derketin te banal cihani bu daha te nikaşkine le dama banal cihani daha te nikaşkine de nav kurdan da evk ev bu ev peymana ku em bevijin Ankara hat imzekinin de navera Türk u Irak u pedeki daha tu imzekinin de Serbia me nikaşkine bala me teval ve bu çapa meniye me girani de manşete rojname yanda de bu tenime da
çapemeni azat tab girani ev mijare bu da roje beda bu ki ev bukhara gelektişide havan. Yani demek direj bu erişen dağil keriye de başvuru Kurdistan despey kiri bu herima behdinan nasname datum kontrol kirin idi hat vurad ekusa ol bende bu indi xabati diplomasiye idi meşandın ev xabati topaz de tabaket ancam girtin veder imzekine her çıkastı ben salek beji em de zani gelek peymantini imzekinin dema ben be salek ve du sal bile ev lugor derfuş sürücü yajı konjüktürü den guhartın anji bertaraf tabi vek peymana sağda bakar tabi ki yani اوه یعنی بیا لالیک شی مد شبان ده اوکی پیمانا ادنی کو هات امضا کردن پشتی ریبر اپو کو جو در درکت سوریه لو در پیمان ده نابر سوریه ترکیه ده هات امضا کردن مثلا پیمان بلکی وی دم گرتم پشتی دجمناتی جی دوام کرد دجمناتی وان دوام کرد او پیمان هجی ده مریت ده بو وقتی ارشی افرین ادکرن سرکانی ادکرن اف پیمان دادم پیش یافت گو پیمانه هیچ پیمان مریت ده لودر دمینن اره وی رنگی ل دادم کوادا وقت دگو شهادت گلستان تارا و خیرو بادین هات ار روزه اینیه ام بیا اون روزه با مجهاد کوارتن مهر یکی آمده کاریتش تکتیک کرد چاپ منیه دا بلکی منشط روزنامه هاتون آبیتن بلکی بلتن هاتون آمده کنن روژه هاتون دست نشان کنن لی او هات گوارتن آناد روژه با مدا او دو شهیدی مهنن او دو شهیدی چپ من یا آزاد کب سالان الوی در خبات مرشینن هر کس بگوی داری یعنی آلیه خمگینی ها بولی آلیه اکشی وقت ده دست پی که برنامه ده گو کردین دی هله هله چاپ من یا کرده راگهاندن ها کرده پر فریوان بیرم بی رنگی بو شهادت بی رنگی بون ده بس سوزک هر کسی هیه بشتی مرنوان کامره آن پینوس آن لردین همینه یعنی از بجمجو بلی فیربونه از کارم بهش هرسا هرسا هرس تا هر زیده بود. اره مثلا من جاری که اوکیر بود دلم بیسیک می‌داد بود اوکی من گو یعنی تول هلدان تونل با من یعنی تول هلدان چیه؟ وقتی آبی مساحت قتل کردن نه چون یکی دن نه کشتن روز دمان اما باریوان گران بود بار ده های گران بود تکوشین ده هزیده مزین کردن که تولاوی هلینن او تشتی وی بکرا ایروپی دا گره وری پار بکرن هرکس بگیره سر ایروپی دا او گلستان و هرو او تشتی وی بکرن کاری وان او تکوشین وان ایدی امیل هب پار بکی. بله، سوزا میه. اره، میخ پار بکی. یعنی باریم اگرند که سال هدان ابد. سال هدان ابد. چرا دا اگر به بیرات وقتا کروش نما ازگر الکیه هات بام بکرند دسی کانونا نودو چرا دا سوزا میه او بو گرگ اف روش نما نابر نده دو تر روش نگ مگو اف اگر به وب شوتی نه او بوساج مدوام کر. بله، امی وام جاره تابی بر فرامی هنکی بنرخین لی دست بکه وقتی تجی گو ام هنکی بالا خواه بدن چاپ منی تماشا وانی نیجا اول امه چاپ درباره چاپ منی آزاد ده وک مانشت چه مجار دران نه پیش دوسیا کی آماده کرنه انتین سر اکران اینه روزنامه اولاد به مانشت ریبر اپو پارادیگما پیشکشی گل کرد دست به هفتیه کرد جیدا نرخاندن روزنامه گری مصری الهامی ملیجی و بالیوز بری مصری کودبیجن عبدالله هوجلان جبو ولاتن کو ام جوان رد بیجن نوجنن مدلک پیشکش کرد بیست تباغیجی ولاد به منشتا داگرکر او خاینان تارومار دکن درکت او برخودانا گریلایان یا لدجی داگرکری او خیانت درانی پیش. ولاد بیستو یک تباغیجی به منشتا جنا شر دکه خوشک دبه او آزاد دبه جیدا داخویانیا پاشکه او کجکه جبو بیرانینا شهید بروار درسم. ولاد بیستو دو تباغیجی به منشتا خودی درکتنا لریبر اپو خودی درکتنا لجیهانیه جیدا نرخاندن اندام کنسیر ریبر آکه جکه مصطفی کراسو. مصطفی کراسو دبیجه فکرین ریبر اپو جیهان حموی علاقه دارده که. 23 تباغ ولاد مجاره به منشه تا ریبر اپو او گری لا میسوگری آزادیه نه جیدا نرخاندن اندام ریبر آ کمیته پرورده یا کنگرستار آ کانتون افراته فریال تمی. روزنامه رونایی کو در روزهای کردستان نو هفته دو روزان وشانه دکه بیستو یک تباقی به منشتا نقشره یا چاره سریه لروجلات ناوین نتوهای دموکراتیک درکت.
Rojnameya Yeni Yaşamı bi manşeta yen şiare afrandın Slavdan Hindistan'ı dez bi heftiye kir. Diyar kir ku jinin Kürt lehemberi komkujiyan piştkiri dan jinin Hindi ku dez bi çalak kiyan kirine. Miste tabağıcı Yeni Yaşamı çavdeniyen rojnamevan Sinur Rahman en derbari goren jinin bekez de u bi ve manşeti ragahant. Jibojnan PDK gore. Yeni Yaşamı 21 tebağıcı be manşeta Malbata Barzani Kurdan dışeyliğine derket Ucida Nuçaya derbare mücarede ya kovara private ey kul İngilizstan'ı veşan edike privat ey Malbata Barzani Çava Kurdistan'ı dışeyliğine ve deje. 22 tebağı Yeni Yaşamı ve cari mücare be manşeta peymana aşbetal devam kir. Diyar kir ku peymana Ankara Bagdai ya be piştgiriya PDK peymana Cezayir'e tine biram rovan. Yeni Yaşamı 23 tebağıcı leser Ravşa Beyhukukiya le Türkiye'ye nüçeyek be manşeta daik girtine le Polat serbestin derani peş. Diyar kirku le Türkiye kesin kujer, talanker u tecavüzkar le dervene le daik girtine. 24 tebağı Yeni Yaşamı be manşeta komkujiya mutabakat ederket. Diyar kirku pişti peymana Bağda Ankara ya be piştgiriya pedeki le Süleymaniye erişa le deji rojnamevanan pekat. Yeni Yaşamı 25 tebağıcı ve manşeta Bukhina Khwebeci eme rastiyan binevisinin mücare devam kir uci da nerazibunen rojnamevanan enli dici büyeri. Rojnameye Yeni Özgür Politikayıcı ve manşeta ısrara inkare ısrara iflasiye desbe haftiye kir uci da nırkandine nefseroke Dem Parti Tuncer Bakırhan. Tuncer Bakırhan de beje devlet dirauşeke aciz u beçaretiye deye. Bizde tabağıcı Yeni Özgür Politikaya bir manşeta 19 asker li derveyi şerman derket uçalakin geri laderani peş. Politika 21 tabağıcı dosyayake taybet bir manşeta serildani girtiyen nakhoş derani peş. De dosyayı da Çiroka Serildan Yıldırım Ango Serildan ku tahliye buye teyve gotin. 22 tabağı politikaya mücara peymana dinabera Ankara Bagdayda derani peş. U bi manşeta Edi PDK yekineyeke Tirke Ragant. Rojnameye mutabakate veke mutabakata liser kurdan peynasakir. Yeni Özgür Politikayı 23 tebağıcı bi manşeta Çevlükvan isyan dikin derket uci daravşa helberinerin çandiniye. Diyar dike ku Çevlükvan ji İzmir'e hatta diloke daketin kolanan u dibejin buhaye berheman leçunen van dabinnake. 24 tebağı Yeni Özgür Politika bi manşeta rojnamevanin Kürt hatin katıl girin derket uci da erişa devlet hatırga da girker li başure Kürdistan'ı. Dünüçey de hat gotun ku de erişa li ser herima Said Sadık A. Süleymaniye'de rojnamevanin Kürt Gülistan Tara u Heru Bahadin şehit bune. Bertamaşavanin Nerja Manşet Viya Vaybun Faruk Naha Biz tu çare tebağı Yeni Yaşamı manşete gavet bu gotbu ku komkujya mutabakati. Yani pişti mutabakati ango pişti peymana dina bera Bagda u Ankara u PDK'de ku her siyacı imzekiriye. Ev erişali dici rojnava vanan dvim ro çava bibini yani te çuvate. Xerede muhabbet edin. Mesela manşete de yeki minda naf hafte de despiye ki da düse roş tildu hevde neri ev pengavaj bu rebe azadiya rebe rapuati despiye ki ne tahmu manşete de ev hey. Düse ro ev tibi. Pişi mutabakati mutabakati mişopan hene kevkid. O pişi vi şahadeta vahadun heval imedi. Yani bana hevdu tamam ki yek جبو از اولیش بو به مطابقت امضا بکن جبری تا اوکی تجدید تان دست بکن ریبر او بو گران کن نفسی سانه تجدید تان دست بکن تماما کنتاک برین که ام به نقشه ریه کوی که بده دستی کرده تکوشینا کرده ویا چه نوی کت بکن ویا تجدید تان دست بکنی کرده جلدی جو ویا پنگاوی تان دست بکنی باید جبو که ویا سابوت بکن خو آمده کاری وان همو جبو لبادات یا جیل آنکاری او که هف پیمانه بی رنگی امزه بکن چونکه دمکتریش بو ترکیه ایدی دواره دیپلوماسیه دا جیناری خو تهدید کیم عراق تهدید کیم مثلا تی بیاد تدسل بره عراق سرک وزیر عراق تهدید کرد به هنگی خود کرد ل حافظ اساس بشر هنگی خواند کی بگله که سه هنگی خود کرد یا جه قارت واند کرد تهدید کرد شانتاج گرفت کار ل هدی
İdi dest bir diplomasiye ki, duvarı diplomasiye da çoğunu hatın çiğ bu. Beri yukur çetkir, Hakan Fidan dışan vandara. Hakan Fidan o istihbarata uya beri, şopa uya, ya tecrübeyin istihbarata uya beri. Kulüve deri bir cih bu ya, ya batabara kontakı uya. Yani, ne vek vezire kare der var, veki İstihici şefi istihbaratı Lohan dara ket navdan usandına diplomasi brevet bin. Lali ki bu Suriye devintini reji devam ki lel burada be encam kirin. Le Bağdat'ı yajil Ankara'yı be imze kimine davi bu. Ev peyman ev kirin. Ev peyman çid bu. Yani ev şahadete hevalan baski mesela hafta ki beri mevasi şahadete Rusi dadı da. Bele. Rojnem evan bu, tazad yav el hatta bu, dewey ceza gir sedusiyo heft sal derbas bu, has zitya de deste kweda. Kamera de deste kweda çek, dewey de tekoşina ku devam dikir. Zan şehit ket. Bana çi dikirin, ev rastiya vi şerri, dewey deri çi dive, çi de kavme, rastiya vi cihani ra parvet kire. Bana gellek dişteyin, gemari derbay mirovahiye pektani. E bana çi bu mesela, bu derbe, hem bir çeke kimye bir kardanin, zanın sivil katil dikirin, heri avridor ev dikirin, şevat derdi kıstın, gönd vala dikirin, her tiş dikirin. Bana ter suce mirovahiye bul. Bana aliye kubu avay kedim, ev dikirin, verin servi, çap Hemeniya bak başurci çava abefey wi bu wan la aliye khoda wan yeka hem yeki belki dare Kurdistan ed şevtan belki navt gene ev darji teröristin ev navji velat me parçet ki yaji sinora lve der habuna bi dare asten gel peşiya ektiyam ben bu sab navt gene bu ya avay ev çet kire rojname egman de despeki da men rositaş kadar şer biad giyan le hero şe hero bahatinu gulistan tara çıkırın ev peymana ku imzed kirin de Bağdat'ı çuynu hatına olan wan kriyari wan gemari ev ihanet akul vederi lue ahi bela bi mitovek bela bi wana de rupeli khuda yajide ekranı khuda dedan nişanda buraya işte rapar vetkin ev mut dubun hedef. Bana hedef nişanla erişi van kere. Le vederi. Vatel vederi hatın jim babayak çabim. Yani le vederi ben sihayet Türkiye ben kul vederi ev kirin ev şahadet pehkani ji le eşterabim istihbarata ku jiri hat dayin adrese ku hatın dayin ya ji navigasyon rota gudan van balafran lejeri bu kivuj aliye hezin kadar pe bak yaj istihbarata ku behavra lewedere ev kirine bijih kirine lewedere leb girani Süleymaniye Süleymaniye çmat beji Süleymaniye lavendik roj broş Kurdên azad, insanê azad, azad de fekrin, jina azad ve peşenk dedi ki nagahan ve der şehit ket mesela 2020 yılında da çare ülkede cotmeh bu cotmeh da şehit ket bana ve der çit kirin bu azad yajini tekoşin ektidan meşandın bu ve jib taybeti jin hedef tatın nişandan ve deri ban adrese bana da çimadan çağgotun jvana gotun Dışarı notu da ji şerl aliyem el bakur nu despeykir bu meşer dikir. Vi şerri de me mafya mruvan bir pey dikir, ihlal dikir. Çapameniye me vi rengi, bi vi rengi veşanek dikir. Rojra me vane me vek Mehmet Çikan tevdi geriyan. Çun kadın şer falan. Dve ev yek ev çand İrupe da emli ve dereci bicikir. Ol ve dere bicikirin. Çıma bicikirin. Şahadette Gülistan o hero he Navivan eşkeren evi ev aliye ki da pek katı Kurdistan bistu çarçıkır. Goj aliye ev ki bombardı manık bir daha ev ki PKK hattını kuştu. Fermandarı van hattını kuştu. Bugün avayı ev ki ev ya çıvı ev ya devlete Türkiye cüvsa ne bu? Salin oti da pek fikir. Kuştun ek pek tahat, katiyam ek pek tahat. Ev katiyam edad gud lebe deri PKK ev kas ev kir. Düştü konak bin berşabı hu. Bel. Basi bu ne? Basi. Lebe deri cerdavan kuştun. Sivil kuştun, şevit andın.
و گوتو پکیکی افکری لی دما دما کرتا دنوا در روزا دا در کت ارتی کج آلیوان باهد یکو در خز ارتی جدی سا چاپ منی آزاد آزاد یعنی تا مثلا مدیا پیده که وکر براستی استخوازم هن که جیمل سروی بسکرین چونکی نتنید وی بیاری دا گلک بیاری مثلا سیاست مدارین کرد که نه چار بونه چونه سلیمانی هولیری یا جبانجار ایدنان دیسا بونه هدف و وان کسات دیسا این وقت تروریست را گهاندن یعنی قصدوان آ تروریست چیه گلو چما دخوازن به ناوی پیناسم یعنی از وها بیجم فیدا پیده که به چیه یا فیداوی اشترابیم پدکه حالیک چاد روح روحی چوای آناد اتمسفریک چوای در درونیک چوای در دجی مشترمین او درونیا تک چوینه بو دما کسی تک دچن بر تک چوینه با دچن او کسا چه دکن دست بی دکن ارشکار دبن وان کسا چه دبن حدون همو نیری خی خود دفروشن جبو که بر جواندیه خود بپاریزن به یکی پیک دینن چه کرنده دست پیک دینن مثلا ایرو دیتن ده آلی بغداده با جا آلی امریکا با جا هیلا ترکیه با جی گلک دور پیچک لدور اوان هبو او دزیو تالان اوان اوانا یک به یک اشکرد بو وکی رو دو چاپ منیه ده من منشد بله اموی مجاره جی امی برفرای بنر خیلی ده شفره ده بو یعنی ایدی او خاندانی بر خاندانی بر تک چونی بود چون جبو وی هر تش پازار یا هر تش دید که دویا دا ام بوین خونا گلستان و هیرو ها بیشی بیاج قبول کنه یعنی پیوا ای خانت خاینتی ابا چند دمک دره جه هر کس بکار دینه ایدی ایدی وسا اکنینه یا بکار نینن جبو یکتیا کرده نباشه نینه دوی یکتیا کرده او ای خانت اب ایخانت پارچت که خراد که دیشینه جبر به یکی ایروپی در حسانی گرف یا به کارانی وره چاو وره تجدید کرن تشیر کرن دور خستن پیوا کردیتی جوان بستینن جپده که پیوا پارتیه بستینن جمالبات برزانی پیوا عشیر بستینن عشیر بسانینن تو کرده دا عشیر عشیرن دوین یا اما نکشید گوتن آخابتن رو جانه دا دوین یا تا عشیری تا چما تشته کساد که بله یعنی او پیف دی سکنه که وان هیه اره سکنه که وان هیه دو بری داشتر دی رو که بنر گلک عشیر مثلا در ناو خدا یا جلهم بری هف او که اکتیکن شرک دسلاختاریه چه دوه او چه دو بری مثلا دیده دمه کرد دا اگر هن نیر باطنه ارتی او یا به داوی دو بو به داوی دو بو بانا دا به داوی ناوی دوام بکی بله ام مدیا دیجیتال جی می چند جار آنی می آماده کریم می جی پاروه بکن فاروق لی پشتر امی هین که جلی سروی مسئله بزکنیم طایبتی مالبات برزانی جبو برجواندی خواه لکردستانی چی کریه چی نکریه تکریه وانو ترکی و ولات ادنان به هفرای چما هاو خواستن گاو بیا من که جمیل سروی باقفن به تماشاوان نیجان ها جان بالا خواه بدن مدیا دیجیتال چند مجاری اوسا کن همه مجارتی هفتیا بوری مدیا دیجیتال بواندی میلان نیجیا پشتی ایرشا دولت اترگال باشوری کردستانی کو روشنامهوان گلستان تارا و هیرو بهادین تیدا شهید بوبون ام پی شی ان وان له باکور کوردستان داخویانی دا له چاف سوریا پولیس ان ا کی پی له دجی چاپمنی له سر مدیا دیجیتال به وی اوای خدا در افدر پارک آزادیا له سلیمانیه خبرتکارین چاپمنی آزاد دما داخویانی دیدن دایی که نوچگان روداوی شرمزار دیکه. لسر ویه که نوچگان جدور داخویانی ودکته. اف دیمن جی لسر میدیا دیجیتال زوری. داخویانی رسفه آنگو ریخستنا فدراسیون نونتوی یا روشنامهوانان آج بو گلستان تارا و هیرو بهادین جی لسر مدیا دیجیتال درکت پیش رسفه ایلش شرمزار کر و خوست کو حساب بیداین و شهید گلستان تارا و هیرو بهادین افدیمن شهیدان لسر مدیا دیجیتال دنگ بدا
namim Were bamim Şiri namim Evbi halim Were bamim Bombardumana devleta Türk Ada Gürker Rojanel Başure Kurdistan'a devam dike. Ev dimeni hane ruda ve kşant u belaf kir. Leya Balkeş pişti demeke kincarek edin rakir. Dimen lisel medya dijital hat parve kirin u jruda ve hat pırsin ve çima rakir. Emine Şen Yaşar bi sala yeş bu adaleti tetkoşe. Heri davi di nobeta adaleti de ya li meclisa Türkiye revşa ve kharabu u ev rakirin nekhoşkhane. Emine Şen Yaşar jive derici peyama berkodane da. Hatta hattayi Kurdistan. Ev vene jih لسر مدیا دیجیتال درکت پیش او زمانی کردی وادران مرجانی کاکا دنگا کی باکا میرزوی براسکو جو سلو چاکوچ بری باران کم خوا بکینه گنده سیگولی که جمالا قالون دریجان امی هرین کچا چاو زیتونیش کوری تنبری کورا بخوازم چی به باشی به او چی جی بخرابی دناف کردان ده جبلی ناوی مروف ای راستین و رسن جارنا ناوی کیوی دیتر جیه جوی ناوی دیتر ره بر نافک او لقب آن جی ناو نوچک ده گوتن او ناو نوچک اجبر خواه لتکسی نان کرن آن چی روکه کل پایه یان جی اجبر هندک تایبت مندین مروفان هاته نگرتن هلبسوان کرد ای ناسکری فقیه طیران ناوی بخواه نفقی بله ویا وای بن فاروق یعنی گلک طبی پار بکرن هنه موسا چند حبه من چند جوانه بجارت براستی میدیا دیجیتال ویا وای باندوره که پر مزنده که ام جو پار بکرنه نوچه خوشیم من باناد بینین پار بکرنه روژانه کتینه کرن نها من مجارا مالباتا برزانی بتایبتی لباشوری کردستانی من نقاش دکر نها کوارا پریوات ای یا انگلستانی درباره وان اد دوسیه که آماده کردو و که چاوی سیمین وینه یک جه هولری و بنابه وینه یک جه هولری را گاند بو دوگوت کو مالباتا بارزانی کردان ده شیلینه طبی اف تمام باریه که پر گرانه جبو هله هله جبو دستلاته که آنجی جبو رفستنه که لی خد پشتی ویژه نتایج یک بی داخلیانی که داو گفت که گندرلی هر مزن لحولی رپیکتی ل روز لاتانابی یعنی اوجید رپورت که وها راگان نه دو چه چه ویدا وقتا مرو لی بنره اف مالبات دخوازه چی بکه چه ماهو قاز لواز بود چه ما نرخین کردستانی کدمه که ریبر آپوجی دوگد هر چه خاص آواه که ایدئولوژیک نه بجی با آواه که عشیرتی سکنه کی خواهیه یعنی بر وید که خان نبی وی سکنی دپاراست لیم دبینه به تایبته اف جد 2015 و ایدی او سکن جهولی رابو تمامی جهولی رابو چکر کو اوانا جهولی رابو چکر کو مالبات برزانی ها خاصی کت نوا تنگل گندلیه باشه لوی در تشتیک بو یعنی 2003 نو تو یکی دا نگر نه 2003 وردا کل لوی در حرمک آزاد ها بو من جراد گوتن حرمه کردستان حرمه فدره کردستان دوست اره لوی در چی بو؟ لوی در تو بالا خوب بده که به هر آوای ترکیه لوی در بجیخ بیه بچه بجیخ بیه لوی در آباهی چکنن بیتون بلند گرنن حتی تو ببینم که جی دمری ویش کوما ویج تختی ویج هر تیشتی شمو آمور انشاءات شتبا دزینن سخته بلند کردن جوانا پرکی مزم دست خود ایتنو چه بکه بو تبیرات روش دمه بام بله وی دمه دمامه دال سال نوتی دال ترکی همان دمه دیه مروی استخباراتی بو او شاندن وی داره بلکه سدی ده آواهی هولیری وی چه کر وی داره لوی در پرکی پر مزم دست خود او یک آد دیا لوی داره چندو کلتر خو ترکاشان لوی داره دبستان دا چکرین قصد ابراهیم تاتیس شاندن ریزه فیلم خوشاندن او پیشوی چکرین بازاریا خوشاندن ویده بازاریا وان چی بو او امی فیکی و سبزی وان رزی بون وانا شاندن ویدره مقارنه ایکو بی اوکوی شاندن ویدره و بو ساشاندن جو آلی که دا وقتی که دام ویدره پره که
ve malbati git perekeci perekerzan ketnap ve deri evler tamamen bir avay be deskhistin deskhistin vanaj dukhastin bir avay be ve çünkü aliyekta kesi de despeke da hatani 2018 de ya havda kesi bas ne ki 2018 da ma basa serhabun ekirin ya le ve deri ev roj balon tek ya تکیه اوروج، ادی هر کس به دو به یکی که حتی وی دمی به هر آواهی سرمایه سروتی که مزن به دست خستن او یا چاپمن یا جهان داشت هات پار بکنن لکه در قصر وان هنن لکه در جبور در امریکای در اکتر در دوز جنم گلکتش به دست خستنن شاندن پرن جنب ری آنجی سویس ری چقاس پر وان هیه وان وان رقما درکتن ارتی و درکتن ارتی Türkiye erişi bana ki ev sermaye var de ben kontrola Türkiye'de ama Türkiye bu ava ki bu bir istihbarat ak bu ava ektin bana de bir girt ben kontrol ak yani tamamen desteği var neyse de ben kontrolü bir de van şora deyindar nişanda de demek ava da bu hükümete Bağdat tera anik tekili kutbun de şu deslatari hedi ediş de şu aliyek şi çidi bu aliyek avha jdest şu perde ek bu la aliyek şi kurden azat keliyek merem basker la başuri kurdistan ebe tebgar azat yen askerun e paradigma askerun hedi hedi fark kirin dikirin jivana hesap persin denge bilind bilind bu دوی هرم ایدی دنگ بلند بو بسا دیزیا واند کرن بسا تالان واند کرن بسا منشتا وی روژنامه اید کرن جوانا بسا وان یکی اید کرن جبروی چی بو دیسا خوابیتن هلمزاد دولتا ترک آدا گیر کرد یعنی یا خراب فاروق از توازم که منوی نها در روش اوسا دا اگر مرو بیجه دسلات اکی کو پا آوائی که راست به فکر دوی خوبا بیجه دجمنه خوی یعنی خوبا بیجه ولاتک آنجی رخستنه که کو کار به جوی کاری رزگار ای بر سبب بیا هی من بخو نا به دشمنی خود داوه دوزو بلاتی اما اش بوی وانا او نای گوتن او نای گوتن مگو یا بازگانی که خود ساله دا بگی ساله میج دا دما با پیریوان دا ملم صفا بارزانی دا بگیر دم دم حاتیه به نجدت چی سونار بود هبو سر و کمر ترکیه بله چک سونار بود سونار هبو سونال اره سونال سال هشتی دافو بیان سال پنجی شستی واندا بله اره دویدا مثلا بوی را پیمان امزدی که پشتی پیمان امزدی که بدگره دا خفتن خودت بید دا یعنی یک بیدا نویسکی جیهیه دو ایروپی دا امی دستور ندن لبی داری لهمبری دولت ترکیه تهدی تکچه به هزک اسکری ارتشی یا جی گیرلاتی یا جی امی پشمرگتی بر ببوی داره تش تکچه به امی دستور ندم به یکی موان لحف کریه او یا وقتی برید که به بر به موسکو باده چه یا پیشتی کمارا کردستان هات رو خاندن تیشو وانا او در ترکاندن کمر ترکاندن چون یاد ترکیه را دمان در باست بون اف پیمان امزا کر بوان را هف دیتن اکی امزا کرن و در باست روسیه بون چون ویده سال ادن ویگریان و پیشتی او خست مریتی او حدون سعید دو سعید کشتنا وان وی داری او جی سعید کرم زی توبرا سعید هرچی حدون جی بوی آهی بون بوی پیمان ایوا گری دا وی سوزی کو دا بون دولتا ترکیه او شهید بون یعنی دیرو که بگیر حتانی ایرو چو بو سعید کرم زی توبرا چی کر بو دوی داری الهری ما بهتینان قامپی وی هون قامپی پروردهی جنو دست بگیری لاتیه بکی هنو بلگه جی هنو چافکانی هنو تدبینی رسمیت تبین گافالانه دسته هفت دینه کشتن پاشه دینده کشتن اره دینده کشتن یعنی وی آوه ای روژی همان تشته یعنی جبوی برجواندیه خو جبوی دسلات تاریه خو وی دمه دو خست اشیره خو بپاریزه کردستان نبودیستا اشیره خو بپاریزه بلکه لهم بری رجما باز هنگ شریوان هبود دم بدم زانی مل او شریوان چو از دیساجی مرفت قاره ایدا بکی نجی با کردستان قازات یا جی کردین وی داری بود جبوی پارستنا اشیر اخو بود یعنی اگر با کردستانا که آزاد به چاوا دبکو دنو دو شیشا دا چو هزین صدام آنی خست هولیری هولیری که جوی داری در خست هلبت اعماج نه بود اره یعنی ام افکاری که دیجه از باورم هفکاری که دیجه از باورم هفکاری که دیجه
بازرگانی ها لسر سینور لسر پترول به دولت ها ترکره او بازرگانی جی دیاره که ایدی گیشت وی آسته که ایدی نکارن تشتکی به دولت ها ترکره بکنش برکو ته گوت یا یعنی انتقادا نبنه توی دا جی مداخله هات کرن مداخله هات کرن 3 میلیار جزا لترکیه برن 3 میلیار دولار بغدا حموان پیمانا بطال کر یعنی اوانا گلک تشتی دنجی بخورانی باشه نهاجی هم چاپ امنیا جیهان ابنیرن تدوی چند بجارین کدوی در درکت نپیش موکه دوسی آماده کری هم بین سرکرانی خالا می داوی جی خالا پیمانی چنه و بخورا چی بینن هم که اره وی بشه در جی هم بجاری بنرخیم کارپوستالک جهولیری افسرناو نوچه کوارا پریوات ای کو کووارا سرکه یا نوچهان او کاروبارین روزانه یا بریتانیایه د نوچه د ته گوتن کو معلومات برزانی کردان د شیلینه لګوري کووارا کندلیا بربلا فشتیه کو معلومات ثروته ک مزن ل دولت یک بو یین امریکای بجوینه کووار جبه پارهشتنا کردان اد پیمان ناونتوی د جی معلومات وک برپرس د نشاند ک او د بیجه 21 سال گلک عالین وک برپرس نشاندان ل یا راست چافکانیا پرسکریکان پر نزیکتر بو دنوچه ده کووار مالدکشینه سر رفراندومه 2017 او رولا لوبیان آد رفراندومه ده دستنشانده که لوبیان گود که کردستانه که سربخه لحریمه که به استقرار و به سمبولا حضور و رفاهی لیا راست او بو که مالباتا بارزانی و که پیشنگین تفگره سرخوابونه درکتن هوله و باوایه که مافیاتیک بری که امخواه تجیه کرن مالپرا المونیتور جی دربار استراتژی نو یا گریلاین آزادیا کردستان ایده هفپیوینه که گرینگ به منشتا جسر چیاین حتا بنی عرده پکه که برسف ده بالفرین بیمروف این ترکیه درانی پیش هفپیوینه برفره به بردف که ناوند راگاندن و چپمنیا هفپیگه سردار یکتاش را حتیه کرن سردار یکتاش تیکلداری پرگالا تونیلان آگاهی گرینگ ده او دبیجه موان تونیلان وکه کلیهیم برخودانی آوا کریه د شریوان 4 سالین داوی د نشاندا کو اف تاکتیک ریباس او پرګالا مې پېښخستیه چې قاسی انجامګره دواره ټکنالوژي د جی ام خو پېښدخن امور ان مېن هوای د کارن بومبېان باوژن او بتقمنین لسرخه وک بروسکي له هدفان جبدن امریکا هیزن کورد فریب کارانینا پرګالا برګریا ازمانی ایونجر دکه اف جی مانشتا نوچه یک مالپرا د کریدل بو نوچه بو کورتی وهای هیزن قصدی کو امریکا دستک ده دوان دما کوب ایریشن عشیرن عرب را روبرود مینن پرورده ب کارانینا پرګالا پاراستنا هوای ایونجر دبینن ایونجر پرګالا ک منزل کورد ا برګریا ازمانی کو لدیج گفن هلیکوپتر درون او بالفرن نظم دفرن د دما ایریشانده مالپرا نیو عرب جی لسر کارو بارین قریش این دولتا ترک لپش دریان دمشینه نوچه یک درانی پیش و به ویمانشت راگاند. دولتا ترک جبو هفدیتنه که اسات و اردوان دیپلوماسیه که قریش دمشینه. مالپرا جبو جوریا دیپلوماسیه که ترک دمشینن گوتنا دیپلوماسیه دریه پاش بکارانیه. در لیتراتورا سیاسی ده افتیگه ده همان دمیده تی واتیا دیپلوماسیه قریش ایلگال و لدیج قانون نونته وی. لگوری ترکان هر کریزه که مزنتر آدنا برا لبنان، ایران و اسرائیل ده رو بده و راست راست تأثیر لی ترکیه و سوریه جی بکه. مالپرا سکای نیوز جی لسر روشا داوی یا شر روسیا اوکراینای نوچه یک درانی پیش. زلنسکی دخوازه هرما کورسک آر روس بکه تامپون. تیگوتن که سروکومار اوکراینا ولودیمیر زلنسکی دبیجه ام دخوازن لحریم کورسک آر روسیه که مبدس خستیه حریم که تامپون آوا بکن. اوکراینا وکیدین ده زانین که اپراسیون آوان آل حریم کورسکی ده دومه. وان دوین آبریده پر اکه ده گرینگیا ستراتیجیک ده جی هلوشاندیه. اف دبه پرا دویمین که اوکراینا راد گینه ده نابر هفته یکه ده روخاندنه. هلبجارتن لده آی جی هفتیا بوری دروژه چاپمنیا جهانی ده بو. بی بی سی وکه گلک مالپرین نوچهان گوتنا سروک دولتین یک بوی این امریکا جو بایدن اد کنگره دموکراتان ده بوی منشته درانی پیش امریکا چش دست منحات منجبو تکر
د توایا کار خوده بریار امن اهری باش د نشان کرنا کمالا حارث بو کمالا جنکه خرد به تجربه او حتی داوی درسته کمالا حارث جی د همان کنگره ده جبو جو بایدن د بهجه جو سپاس د کوم جبو لیدریاته یا دیرو کی او جیانا ته یا خدمتا جبو ملته ما روزنامه لومون د جی ل سر پیشبازی اهل بجارتنا نوچیک به منشته راګاند البجارتنا امریکیا سروکاتیه به کمالا حارث ره دموکراتان آلا آزادی جنو و جو کمرگران دستینن. تیگوتن کو دو پارتین سیاسی ده کمین نوا پفچونک ایدئولوژیک و سیاسی لدوران نرخ آزادی کو دمک دریجه جو آلی محافظکاران و حاتیه دست سر کرن. نامزتانویا دموکراتان دکاره کامپا پیشورویان لسروی تیگه نزی هف مکه. پری فاروق مجاره کی مې داوی بایب او وکي د 2 دقیقې مې وسه معنی خالم پیمانه پیمانه انقره کود نابره سه الیاندا پد خیر ده ما هم کې اوا د سیرو ګلک او خال اکراناندا و چی کې نوبندان اوچا هاتم فار بکرین د و درې خالک بلکی بال نه شو اساسه قیاس بکې مثلا صدابات کس کیپ پرودت کی چتین وقت دایشی یا چی چتی بوا ما گری داینن وان کس واره پرورده کی در واسی او کیپی قادا شهر بی که لهم بری کردا بده شهر کنم وان چتا بزان او یه او ناوند بو او یک او یا یک لوی داری لی ما بس دکر ما بسا صدابات چی دکر 88 سال بری مثلا وقتی 87 سال بری قاهتی زکرین مثلا دوی دا پیمان تیم زکرین وانا چنه داکر کری کردستان دین جمع هاو و پاکستان جی تیزه دکرین لوی داری هر وکی وانا جبوی سینور جبوی کردار ناتی ایم زکرین وانا ناتن جمع هاو مثلا اوی ترک دوی لوی داری دوی بانگلادش دوی انگلزا ارشوی در کریه لوی داری اکوی ام جبوی سینور خوب پاریزن مترسی بی رنگی هنه جبوی بی یکی آده دیا دوی انگلزو نظام چک مداخلی هرمید که ایران مچافکانی ایرانی و آلیه دند و جالیه انگلی زباهاتی و ارگانیزه کردن او پاکت مثلا دما کت مریتی به دمی راناتو حتا با کردن دنیا بود بوده بش دو آلی شرح سار دو بیچه او دست بی که وارشو و ناتو دو دمی دا باناج بلا بون لی خاله که بو خاله هفته اصدابات ل هفته جبوی کرده بود تایبت جبوی کرده بود لوی داره مثلا سردانسم پیواجوا سردانسم کویه آ شیخ محمود برزنجیه درسمه درسم هیه سردم اصلا دیسیانه کنده یه اصلا وانا هنن جبر بیه یکی لجبو گوان سردانا بده سکناندن و تفگره بده سکناندن پیمان کوی رنگی بریاردن بلاو دوی پاکت او پیمان بلاد بی لی او ده دمر خالا هفتا دمریت داد دمینی حتی کینگی هشته سال هشته شر ایران و عراق دست بید که بداوید بی دوی دا او جیش بود چه جیش بود ده هفت دجمین داگر کری کردستانی به هفت دیکی بید به پیمان دور تداد دمینی بله فاروق گلک سپاس جبون خاندلین تنگری و بشتاریا تجی براستی صحبتی خوش بود برفرای مرو کاره وان مجارا یک بی یک بگرد است و هر مجاره که جی مرد کاره برنامه که دا انجام بخدینه دما مقدیا گلکس پاس بو بشاریت پاس خوش به تماشاوان نجا می خاطر خوب خواست براستی جی مجار گلک برفرانه شوال سر اکران استیک تی وی و سازیه می هون د شوپین جنیز د شوپین ام مجار تینه نرخاندن بخورا و چی بینین چی مترسی چی دکن جبو جواکا کرد و کردستان جبو تفگر آزادی ته چواته همه بیشتر همو برنامه انده هواپیما می هولدین پرسن و ببرسینن و پرسن کود هشیم رو ده چید بن ببرسینن اب مجار و دوام بکن هلبت وکر روزجف
و امشي جنيز ده بشو بيلن بارد حشتا ده أوروش هي بلي ساعد حشتا ده برنامه فالي ما فاروق شي هي أوروش دي سامجار وی امن از باوره. امان میشه. وی جی تماشا بکن. بله، مخاطره خواهیم داشت. خازن حتی هفته که این هر شاد و برخوردار بیم.